بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھائیو دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تساں دعاواں نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ تے امید ہے تساں وی اپنی حفظ و امان چ ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اج تساں واسطے پھر ایک نویں ویڈیو لے کے حاضر ہویا کوکنگ نے بارے چ۔ تے اج بڑی مزیدار ویڈیو ہے تساں واسطے، بہت ہی اچھی مطلب ہے ریسیپی بنا کے لے کے آیا واں۔ تے چکن مسالہ ود بھنڈی جیڑی ہے، او ہانڈی جیڑی ہے، کس طرح بنائی جانی ہے، چکن بھنڈی مسالہ۔ کئی بندے بنانے نے، کئی کونی بھنڈیاں بنانے نے، بھنڈی گوشت بنانے زیادہ تر۔ میں چکن مسالہ بھنڈی بنایا، تے نال ہی چکن روسٹ کیتا ہوا ہے۔ روسٹ چکن نال تساں کی او وی دسنے آں نا کہ مسالے جیڑے میں پہلے ایک ویڈیو لائی سی، اس نے ویڈیو وچ نا کہ میں تساں نال ذکر کیتا سی، مسالے سیم ہی ہوئے، ٹھیک ہے۔ تو آ جاؤ ہن چلنے آں، ٹائم ضائع کیتے نال، تے کچن چ دسنے آں نا کہ چل کے تساں نال کچن چ نا کہ سارا کوئی ملاقات ہونی ہے، تے اس نے ریسیپی شیسپی تیار کریے۔ تے پچھے میرے دیکھنے ہو پے، اے میری چھوٹی نکی ہے، اے وی بڑی لاڈلی جی ہے ابو نی۔ تے ابو نال اے وی شیئر کری رہی ہے نا کہ مطلب چیزاں شیزاں نا کہ سکولوں آئی ہے تے آکھنی ہے نا کہ ابو میں وی نال ابو کیمرے چ آنساں نا کہ ابو نا کہ میری وی ویڈیو بناؤ۔ تے اس نا وی تکے ماشاءاللہ ضرور لکھے۔ اج تے بڑیاں پونیاں شونیاں کیتیاں اس تکیاں نے۔ ہیں صبا، ابو نا لاڈلا ویں؟ لاڈ بایا آکھیا کر ابو نا لاڈلا وا۔ ہیں؟ لاڈلا سے؟ ابو نا کاکا ہے؟ ابو نا کاکا ہے۔ ابو نا لاڈلا وی ہے تے ابو نا کاکا وی ہے۔ آ جاؤ جی، چلنے آں کچن دے وچ، ملاقات تساں نال کرنے آں، ٹھیک ہے نا؟ آ جاؤ۔ ہن کچن دے وچ آ رہے آں، تے ہن تساں نے اگے دسنے آں سارا کچھ، ٹھیک ہے؟ او تساں پوری ویڈیو کمپلیٹ دیکھیا کرو میرے بھراواں، نہ کہ ایویں چھوٹے موٹے نہ کہ کلپ اگے کر چھوڑنے، نہ کہ پوری ویڈیو دیکھیا کرو، اس نے بڑا ہی مزہ اچھنا ہے ویڈیو دیکھنے نا، تاں جے اس چیز نا علم ہونا، تے میں تساں واسطے خاص کر کے ویڈیو بنانا، ٹھیک ہے؟ اے روسٹ چکن کرساں، مسالہ لا کے سارا کوئی رکھیا، کافی ٹائم ہوئی گیا۔ تے اے ادھر بھنڈیاں پئیاں، تے اج قیمہ بھنڈی بنسی۔ تے اے قیمہ مسالے وچ رکھیا۔ تے اے اللہ خیر کرے نا، ہن قیمے کی چنگائی طرح جیڑا مسالے چ لگا بھننا پیا، تے کیا نے چکن قیمہ ہے۔ تے اس نے جیڑا چکن قیمہ صحیح کک ہوئی گیا، بھجی گیا، مطلب مسالے، پھر اس تو بعد پھر اے بھنڈیاں پاساں۔ اج چکن بھنڈی مسالہ جیڑا او تیار ہوسی۔ تے اس نے نال اے چکن روسٹ کرساں۔ تے اس نے نال ہی بیف نیاں چاپاں وی نال ہی پئیاں۔ اے سائیڈ تے جیڑے تساں انگلی اشارہ دئی رہیا نا، اے سائیڈ تے نا کہ چاپاں پئیاں نے، مسالے ہی لا کے رکھیا ہوا ہے۔ تے اس وقت مسالے تاں لا کے رکھیا ہوا ہے۔ تے اس نے جیڑی ٹیسٹ ہے نا، او کافی اس تو بہتر اچھنی ہے۔ جلدی جلدی مسالہ لا کر کک کرو، روسٹ کی کرو، پھر اس دا مسالے نا ٹیسٹ نہیں ہونا۔ کم از کم اس کی نا کہ جوسی جیڑیاں بوٹیاں تاں ہونیاں، مسالہ لا کے تے اس نے رکھ چھوڑو۔ تے کافی ٹائم واسطے کم از کم ادھا گھنٹہ تک، پونا گھنٹہ جیڑا نا، او لانا چاہینا ہے۔ تے اج میں پھر اپنی کچن وچ موجود ہاں۔ تساں کی میں ورائٹیاں دسی رہیا ہاں۔ چکن بھنڈی مسالہ جیڑا او بنایا جا رہیا وا۔ ہن تساں میری ہانڈی دیکھی ہوسی، اس نے میں چکن قیمہ جیڑا کک کرنا پیا، مسالے دی بھنڈیاں کٹ کے رکھیاں نا۔ تے روسٹ چکن کرساں، او وی اس وارمر چ کرساں۔ میں ایک پہلی ویڈیو اپلوڈ کیتی سی، اس نے چ میں دسیا سی چکن لیگ میں روسٹ کیتے سن۔ اج چکن روسٹ جیڑا او کیتا جاسی، فل چکن آندے آ، تے او وی مسالے لا کے رکھے۔ تے او میں تساں کی وارمر دسی سی، تے وارمر جیڑی ہے، اے ویکھ پئی ہے بیگے وچ، اس نے چ روسٹ کرساں۔ تے اے پھر جیڑا اے وی تساں نال میں ایڈ کرساں، تے تساں کی دساں نا کہ اس نا وی نا کہ ماشاءاللہ اج بڑی مزیدار جیڑی ہے چیز، اج کوکنگ جیڑی ہے کچن دے وچ میں موجود ہاں۔ تے اپنے بھائیاں کی چاہنے والے کی ریسیپیاں جیڑیاں سارا کچھ او دسنا ہونا، شامل کرنا ہونا۔ اج چھوٹی جی ایک ولاگ جیڑا ویڈیو لے کے تساں واسطے حاضر ہویا واں۔ تے ہن انشاءاللہ نا کہ ہن جیڑا میں چکن روسٹ کرساں، اس تو بعد پھر تساں نال او وی شیئر کرنا، ٹھیک ہے؟ تے انہاں دا کون میں قیمے کی دیکھ لواں نا، تے پھر اس تو بعد نا کہ اگلی جیڑی چیز ہے، او سٹیپ بائی سٹیپ میں تساں نال دسنا، ٹھیک ہے؟ تے قیمہ تکیا ہوسا نے، تکیا نے قیمے چ پانی سی کافی، تے اس نے چ ہالی میں پانی شانی کونی بنایا۔ اس قیمے اپنے جیڑا پانی اس نے قیمے نا ہونا، پانی چھوڑنی ہانڈی کک کرو نا، اولا تساں کی آٹومیٹکلی نا کہ قیمے چ پانی آئی جانا۔ یعنی کوئی چیز جیڑی کک کرو نا، کہ گوشت ہووے، چکن ہووے، جے کچھ وی ہووے، تے اس نا پانی صحیح ڈرائی کرساں، صحیح قیمے کی بھنساں، تے قیمے کی چنگی طرح بھنی کے، تے پھر اس تو بعد جیڑیاں بھنڈیاں نا او پایا جاسی، تھوڑی جی ہلکی آنچ تے سٹیم کیتا جاسی، تاں جے جیڑیاں بھنڈیاں پوریاں ساویاں رہن، تے بھنڈی جیڑی ہے اس نا ٹیسٹ، اج کل بھنڈی جیڑی ہے نا، او اپنے کھان واسطے ہے نا کہ سب تو اچھی نا کہ ایک بھنڈی چیز ہے جیڑی سبزیاں چ میں بھنڈی پسند کرنا واں۔ تے بھنڈی نال جیڑا نا، بندے کی بلڈ پریشر واسطے او بہت چنگی ہے بھنڈی، ٹھیک ہے۔ تے اے میں کیاں پسند ہے، اے ویکھو، اے تکیا نے، میں بڑے بڑے پیس کر کے رکھے ہیں، بڑے بڑے، تکیا نے، بڑے بڑے پیس۔ تے کئی چھوٹے چھوٹے ٹکڑے کر چھوڑنے نو، ٹکڑے چھوٹے کر چھوڑو تو ہانڈی چ سارا کچھ نہ انہاں نال اس نے گلوس کڈی چھوڑنے۔ تے پھر اس نے نال نہ کہ بھنڈی بڑی ہونی چاہیے، چنگی لانگ ہونی چاہیے، جیڑا اس نے ہولڈ ہووے تے سٹیم دینی چاہیے۔ مسالے چنگے آنیاں مارو، چمچے مارو تے پھر او ساری بھنڈی بیکار۔ مزہ اس چیز نا جیڑی بھنڈی برابر رہوے، صحیح چیز کک ہووے، ٹھیک ہے۔ جی ہاں ناظرین، چکن بھنڈی مسالہ جیڑا میں تساں کی دسیا سی پہلے نا کہ او وی ہن میں تساں کی دسنا وا۔ اے تکیا نے، اے بننی ہے پئی، ٹھیک ہے۔ چکن بھنڈی مسالہ جلے کمپلیٹ تیار ہوسی، اس نے چون چکن روسٹ جیڑی ہے او وی میں تیار کر رہیا واں۔ تے لگی گیا تے کہنے ٹائم لگے آ۔ ہن میں چکن روسٹ کر رہیا واں۔ تے جلے چکن روسٹ ہوئی، او وی تساں کی دساں، شیئر کرساں۔ تے چکن بھنڈی مسالہ، او وی نگا کم تھوڑا جہا دم دتے آ، اس کی وی 10 تو 15 منٹ چاہیے۔ تے انشاءاللہ دوئے چیزاں جیڑیاں ریڈی ہوئی جاسن۔ تے پھر جلے روسٹ ہوئے، انہاں نے میں تساں نے نال ایڈ کر دیساں پکچراں وی۔ تے تساں دیکھے، گھر وی ٹرائی کرے، بنایا کرو، ٹرائی کرو بھائیو۔ تے اج تساں واسطے میں بڑی مزیدار ویڈیو لے کے آیا واں کوکنگ نی۔ چکن قیمہ مسالہ، وچ ایڈ کیتی ہے بھنڈی۔ تے چکن روسٹ جیڑی ہے، او مسالے پچھلے ویڈیو چ میں تساں کی دسے سن، او سیم ہی او مسالے بنائے۔ جیڑے میں لاسٹ ویڈیو لائی سی نا، جنہیں میرے بھرائیاں نہیں تکی نا، او میری ویڈیو ضرور لائک کرو نا، اس کی تکو، کمپلیٹ دیکھو۔ اس نے میں لکھیا روسٹ چکن لیگ۔ مہاڑے چینل نا ناں ہے شاکا علی نگا چینل نا ناں ہے، اس کی ضرور لائک کرو، سبسکرائب کرو۔ تے اج بڑی مزیدار نگا ریسپی جیڑی میں بنائی ہے، اس مسالے جیڑے میں چکن روسٹ واسطے کیتے نے، ایڈ کیتے نے سارے، او سیم نے۔ لاسٹ جیڑی ویڈیو وچ میں تساں دسیا، اس نے جیڑے میں ایڈ کیتے سن، بنائے سن چکن روسٹ واسطے، یعنی کہ چکن لیگ بنانے واسطے، اوہی مسالے سیم نے، ٹھیک ہے۔ تے اج صرف خالی ایک ڈفرنٹ چیز ہانڈی جیڑی ہے، او میں بنائی رہیا، او عام عورتاں گھر چ بنانیاں، او سارے کی پتہ، میرے بھیناں بھراواں کی۔ چکن مسالہ نہ کہ ہانڈی مسالہ بنائی کے وچ بھنڈیاں، صرف خالی بھنڈی کی وچ بہت زیادہ چمچے نہیں مارنے، بھنڈی کی پا کے ایک دو واری مکس کر کے تے اس کی تھوڑی جی سٹیم، جس طرح چاول کی نہیں دما دینا، اس طرح کر دیو تے اس طرح بنا دیو۔ تے دم دے کے تے پھر اس تو بعد بھنڈی آٹومیٹکلی نہ کہ تساں بالکل پوری ثابت رہسی، تے بھرن وی نہیں لگی۔ تے پھر اس نے نال جیڑی بھنڈی نا وی جیڑا ٹیسٹ ہوسی، ایک اپنا ایک ہوسی، ٹھیک ہے۔ تے انشاءاللہ نہ کہ میری ویڈیو تساں کی ضرور آئی جی بڑی پسند ہوسی۔ تے لائک وی کرے، سبسکرائب وی کرے، نویں چینل تے آنے والے میرے بھیناں بھرا، میری ویڈیو کو ضرور لائک کر لو، سبسکرائب کر لو۔ تو اج نی امید ہے نا کہ اج تساں نال انشاءاللہ نا کہ بہت ہی پیارا نا کہ تساں واسطے ایک چھوٹا جہا ولاگ لے کے آیا۔ تو امید ہے پسند ہوسی۔ تو اپنا بہت سارا خیال رکھے۔ اللہ سوہنے حوالے، زندگی رہی پھر ایک ویڈیو نال ملساں۔ اوکے، اللہ نے حوالے، خدا حافظ۔